أزول فلاون قلص لا فيديو هي باش كتهضر شوية في لا مارش زعما يقطرانا السايقين كيزيو زو دونك دابري لي فيديو يزري غير يوتيوب اي تو زريها بلي يا اون مانيبيولاسيون تسمقرا لوبينيون البوبليك c'est-à-dire ils font tout باشيك يحسنون باللي لا كابيليا اللي سون كونتر ملال كان دايور ذايني الدنيا يطلي ثورا قارنا السياسه الديبار تو سادير السياسه الاس بي ا لا ديريكسيون ملال مي ثورا ينسلو ديجاج ملال سي تو ديجاج ملال سي تو جو فوا با انكينير اوتر سلوغون Ça veut dire أين تسناغ ما كيويدك تولو يدنق الغلط أقلكم سوالي الزارم سي مانيبولي وماشي باش الديبار دو تو لو موند سي جوست لا بودر aux yeux يكون دفكان باش كتفهم سينون بلي كذا الصح الديبار دو تو لو موند alors parce qu'il y a ceux qui sont dans contre ils sont pas contre الملال mais ils sont contre السياسة mais du moment que le départ de tout le monde il y a le départ de tout le monde هذا سن il y a pas de problème مي داغني عاود سي با الكا نظرا بلي تزومين جوست في سارتان سدير تزومين في لي جروب باش يكون تسكنا اون ايماج كومبليت يكون ديفكاتو يوت لا فيديو تاع لا فيديو داير يكون خدمه هكايا تزرم bon il y a à peu près une 150 personnes ou 100 personnes سوفرين باش يجمع عندنا من بعد راه تفير لا جوندارمري لا بوليس لا سيكوريتي اي تو دونك لو كان يعني شني تريد دوينيك لدينا يعني اون فا اناليزي التروبوني ديو سنه لا مارشايه انكس افويون كلاندينا انكس الفالور كلاندينا الخيانه كلاندينا انكس لي فابل ديسبري يدروحنا لينا سون سافوار يعني لا ريزون ريال واش يدو سنه دينا داغون لي كوريو لا ويدا هي سون كوريو هذيك لا كوريوزيتي دياس ميم سي سي كونتر مي دياس دي زور غادي يفرج دونك لي ساندويتشيس دا بيان سور انا نكس ويدا هني دشيان ويدا في كناس اللي دارين من نروح ندار دينا باش كذا خمم لا زيزاني دينا كيزيوزو les journalistes ني واش يكس par exemple l'information il faut passer par les canaux ني JSK باش avoir la vraie information donc كاين à mon avis il ne représente pas la Kabylie يا مناكل voilà c'est vrai il y a certains de القبائل il y a pas de problème malgré que les slogans استعرفت plus que القبائليت Donc, on imagine que les cousins d'Alger, on les a dit, moi, نتيزي ainsi de suite. Donc, كاين نعلم بلي ثمور تاع قبايليت ايوا قبايلي فوالا صادر تاع قبايليت اي مداك ماشي تاع قبايلي لازقن وقبايلي وتزميرتا سي دازقن دان وقبايلي سدير سوا سي دا قبايلي كومبلي نو سي تاع قبايلي فوالا. Et là, il ne faut pas parler de supporters de la JSK. Quel match vous ne représentez pas les supporters de la JSK. كزرا لي فيديو ناوندينا زرا حاش لي فويوزات دود ما ونك نيو خيرن غليستادو خيرني en 2001 moi agressé c'est les mêmes visages زريت on dirait مغورنا c'est les mêmes personnes زريت سوا قلنس عن الدريا ومن بعد كان le même visage زريت c'est la même chose c'est la même chose donc voilà la marche يعني la plus ce que je peux داش معاكم comme conseil c'est d'aller chercher l'information à la source. Ne jamais écouter ce genre. زريت ما رازرين كاين يكتب ديون اون فيديو يوتيوب استعرفت دي زريت واش تحسي صغار ميم با والله ما تحسي صغار باش يخدمها تسينيالي يخت مالغريك زريت هاديك تعرف جياس كان استعرفت هكايا وديك تكتب لنا باريزوم جو سينيال يا خويا
هكا جو سينيال من بعد السيناريو واحد بلوكي على شاني يتسفى دريك كاع ربنا اليوتيوب وين كاين يا خويا داين ناعيه غاية ما داين ناعيه كاع ربي نصم اجمد مسكين من لاي غادي يخدم يا خويا نشتا لا فان دو لاني انا يثر ما راه خدم انا كيرحم بابا تون vous le perturbez vous le perturbez c'est un gars qui est venu travailler et c'est tout laissez-le travailler c'est quelqu'un qui كاين العبد يجمع هذا يكذب كما مللت quand on l'analyse c'est pas un type qui peut يزمر يكذب comment ça veut dire اسمع يشونجي يبدل ثمغلي يبدل اين يبغى اين واش يديوسا اثن ما تهضر اثنظر بلي يسكيديف ديال المون يتفين c'est un type qui quand il ment on sait qu'il ment il peut pas changer mais لين الكلايفات اك دياوي ثم سلايث دياوي ديني كوم كوا الحاجه هي طرا هكا خدمه هكا زريت زعما كنيسه القبائل هي ان بروفيرب كنهضريت نقار يوكر حضره يقول امنا donc c'est ça ce qui se passe avec Mellal. Mellal c'est quelqu'un qui peut pas mentir يجمع هذا يسكذب ما يسكذب يتبين كي pour l'instant j'ai jamais douté de sa parole jamais au contraire il a dévoilé des trucs incroyables bon مسكين ولا ود انت الناس ومن بعد قرنت كونتريس c'est ça l'Algérie hein c'est كي ثموكا ثمور الجزائر Argaz toujours on essaie de نصغلي نشوفوا العيب ندون لا bon pour terminer je viens de recevoir juste un message باللي جياس voilà la réponse pour ويدا كيخدم لا مارشي داش يتحفون plus que ça جياس كتربح 2-0 قلت لمسان je viens de recevoir une notification داش يتحفون la réponse non اي ثما restez solidaire suivez ce groupe ناون ملال faites confiance à cette équipe c'est un visionnaire يا محانك il voit loin laissez-le travailler et c'est tout bonne soirée à tous et à la prochaine vidéo